آثار محمد آفتاب تابان زون از انوار محمد در بحر و بربت جای ملی آثار محمد قر اقتدا نبیات من در مسجد اقصا قر اقتدا نبیات من در مسجد اقصا سری منور گئی وچھت انہار محمد سری منور گئی وچھت انہار محمد در بحر و بربرت جای پٹ آثار محمد مولا گچرز بازس پرتندا ولی ولی مولا تنس گچرز بازس پرتندا ولی يسروز بنت وس وفادار محمد يسروز بنت وس وفادار محمد در بحر و بربرت جای آثار محمد یم آس دشمن رحمتا للعالمین ستم یم آس دشمن رحمتا للعالمین التم مقبول
جا